اهلين وسهلين الناس الكل، مرحبا بكم في فيديو جديدة. اليوم عندي انفيتي معايا. تدا. عسلامة. اليوم معايا مايا. مايا هي بنتي. اليوم باش تجي معايا في الفيديو على خاطر اليوم باش نحكيو على الكولتور فينانسيير عند الصغار. عند الصغار. Voilà. الفيديو دي حبيت فريمون نحكي. جو في دوني كيلكو بوين كيلكو كونساي واحنا شنو اون ابليك باغ اكزومبل مع مايا. اما نحب نقول لكم راهو فريمون انه il n'y a pas d'âge pour commencer la culture financière عند صغارنا. Il faut savoir كيما صغارنا زادا يتعلموا انهم يقراو ويكتبوا. C'est bien aussi qu'on met en place une culture financière. ونحطوا البروسيسوس نتاع جيستيون دارجون في لي زابيتود نتاعهم. وبيان ايفيدامون هذا ان فيت ماهيش ماتيير نقريوها في المدارس نتاعنا. اي اوسي معناتها ما نلقاوهاش في المدارس. يعني سي لو رول نتاع الفامي نتاع لي بارون نتاع لي بروش دو ترانسميتر سيت كولتور. داكور. حسيلو. اليوم مع مايا جيت باش نحكي لكم على الكولتور فينانسيير ونحب باش نبدا بالبروميير بوين. البروميير بوين راهو كيما نقولها il n'est jamais très tôt pour commencer la culture financière عند الصغير نتاعنا. يعني on peut commencer avec un âge qui est très petit كيما نقولوا احنا après 2 ans et demi يمشي معنا يقضي. نجمو نعطيوه باغ اكزومبل. شنو هو الاكزومبل اللي قلنا عليه احنا ميوت؟ نجمو مثلا نعطيوه نقولوا احنا 300 400 فرنك قد كيف نمشيو مثلا للبولانجري باش ناخذ دبوسه. باش ناخذ خبزه باردون. جو سي با جي بونسي في دبوسه وي ولا باش ناخذ دبوسه. معناتها انه احنا هو يبدا معنا صغيرنا ما نعطيوه الفلوس اللي لازم باش نشريو باش نقضيو قضيه معينه هكيكا اون لينيسي دون لو سونس او العطار ولا الخباز ولا حاجه راهو ماهوش يعطينا فيك القضيه هذيك بلاش. راهو اون كونتر بارتي احنا نعطيوه دو لارجون عليها. هذه هي لو بروميير بوين. لو دوزيام بوين سي كو احنا يخلينا انه مع صغيرنا نجمو نعملوا اون بلاس كيفاش يحسب كيفاش شنو لازم يرجع له شنو لازم يعمل له. voilà ça sera par la suite. D'accord. هذا le premier point c'est que vraiment il faut commencer tôt la culture financière عند صغارنا. d'accord. البوان الثاني نحب نحكي عليه هو ثاني. Le point الثاني نحب نحكي عليه هو c'est de s'adapter avec l'âge de l'enfant. d'accord. معناتها comment on s'adapte avec l'âge de l'enfant. يعني احنا صغيرنا هو واللاج نتاعو نجمو نبداو on l'implique في الفلوس. bien évidemment je sais que l'argent toujours c'est un tabou que ce soit au sein de notre société que ce soit au sein de la famille. d'accord. اولا الحاجه الاولى c'est que احنا صغيرنا un certain moment باش يولي نعطيوه de l'argent de poche. كي نعطيوه l'argent de poche il faut toujours surveiller. نعرفوه شنو شري بيهم. نعملوا un petit questionnaire. نسألوه شنو عمل بيهم الفلوس اللي اعطيناهم له. داكودو. هذه الحاجه الثانيه. الحاجه الاولى في الادابتاسيون. وبيان ايفيدامون كنقول احنا نجمو نبداو نحكيو فريمون مليح وديسكوسيون بارابور على l'argent c'est à partir de 6 ans 7 ans نجمو نحكيو على الكوتي هذاك. داكودو. البوان الثاني نحب نحكي عليه في النقطة de s'adapter avec l'âge de l'enfant, c'est qu'on peut par exemple commencer à lui expliquer les différents modes de paiement. معناتها نقولوا له احنا شنو باش نجمو نخلصوا. bien évidemment يدور لي ما يتعرفهم les modes de paiement. Oui. Vas-y, tu peux nous dire. L'argent. Voilà, on peut payer avec de l'argent liquide, معناتها فلوس ملموسة. Oui. Carte bancaire. Oui. Carte. Chèque. Voilà, carte bancaire, chèque. Ou par paiement. Voilà, par paiement. En fait, c'est un virement d'un compte à un autre. d'accord. هذوما les 4 principaux types de paiement. نجمو نفسرولهم بشويه بشويه. بالنسبه لصغيرنا راهو كيف نكتبوا مثلا نعطيو شيك. هذاك الشيك هذاك سي د لارجون اللي هو يتنحى من الكونت نتاعنا. Comme par exemple, c'est un cadeau de bac. فوالا كيما نجمو نعطيو مثلا ان شيك لعبد نجح في الباك. نجمو نخلصو باغ شيك اون اكتيفيتي. نجمو نخلصو باغ شيك اون فاكتور. وزاد باش يفهم صغيرنا لي مود دو بايمون مثلا بالنسبه للكارت بانكير سي بيان انو نمشيو احنا وياه للديستريبيوتور نتاع البنك نوريو لو بروسيسوس كامل. هو يدخل الكارته وبعد ما ندخلو الكارته شنو نحطو
نقولوا النمبر. فوالا نحطوا لو كود ونطلبوا شنو احنا يلزمنا فلوس ويخرج لنا الفلوس et aussi expliquer à notre enfant ولا لا تي فاتيغي مايا اي اون اكسبليك معناتها الصغير نتاعنا انه الفلوس هذوك ما راهم تجبدوا من الكونت نتاعنا داكودو نفسروا له انه الكارت سي كوم سي سي دو لارجون ليكيد زاده داكودو. حاجه اخرى زاده راهو بالنسبه لصغيرنا سي بيان دو lui expliquer l'argent معناتها دو l'impliquer dans la vie نتاعنا معناتها dans le sens lui expliquer les types de rémunération شنو نجموا معناتها مثلا اذا كان بوه ولا امه بنكاج يراو فما 13 موا شنو هو 13 موا شنو هو السالير اذا كانوا اوتو انتربرونور ولا شيف دونتربريز راهو ما عندوش سالير راهو بلوتو عنده دي بينيفيس نفسروا en fait c'est les différentes rémunérations le rapport avec l'activité professionnelle اللي عملها les parents والريمونيراسيون والسالير en fait نبداو ندخلوهم شويه on les implique في la vie financière نتاع الفامي مثلا si on passe par une période un peu difficile on peut expliquer la meilleure solution toujours et le chemin le plus court بالنسبه للصغار انه احنا نحكيو معاهم ديريكتومون شنو هو la situation نتاع الفامي نتاعنا c'est que par exemple اذا كان احنا en construction de maison ولا حاجه نجمو نقولوا انه par exemple احنا راهو on passe par une période un peu difficile est-ce qu'on peut laisser مثلا اذا كان هو طالب نقولوا احنا جو ولا حاجه ولا هو معناتها غالي نجموا نقولوا مثلا اسكو نجموا مثلا نحطوا له دو كوتي بشويه على خاطر لا سيتوياسيون احنا تو متسحناش نشوفوها ديريكتومون والا مثلا اذا كان الجو هذاك نتاع مثلا هو 5 سنين وهو نتاع عمره 7 سنين نقولوا تيان نجموا نعملوا انفلوب نحطوا فيها كل مره شويه باش كي يجي عمرك 7 سنين تلقى لا سوم باش تشري الجو هذاك en fait on peut mettre des places des solutions sans que l'enfant soit frustré ou sans que le rapport avec l'argent soit que d'argent pur فهمتوا باش فريمون الصغير نتاعنا يفهم لا سيتوياسيون فينانسيير نتاع الفامي داكودو. وحاجه اخرى سي بيان انه احنا نقولوا لصغارنا لو اكسبليكي لو كو دو لا في يعني مثلا باش يشري فيلو نجموا نقولوا مثلا طون بير و تا مير مثلا خدموا 3 ولا 4 ايام باش نجموا نشريو لك الفيلو هذاك مثلا مشينا فاكونس سنه للبلاصه هذيك رحنا ونا ليسي تو لي موا مثلا 50 اورو ولا 50 دينار باش نمشي en fait c'est vraiment de lui de mettre en place le processus déjà par rapport à sa gestion plus tard et aussi qu'il comprend que راهو معناتها الفلوس هذوك ما والديك تعبوا عليهم راهو خدموا عليهم كل حاجه هذيك داكودو فوالا ميوت تعطيكم في دي بيزو حاسيلو فوالا هذا لو بوين الثاني اللي قلت لكم فريمون vous vous adaptez en fait il y a pas هذوما اللي عطيتهم c'est des exemples il y a pas un seul exemple c'est vraiment de s'adapter avec l'âge de votre enfant et comment lui passer l'information et comment mettre en place les habitudes هذوما financières داكودو هذا لو بوين الثاني الاول والثاني اللي حكيت لكم عليهم c'est que le premier il y a pas un âge on peut commencer très tôt le deuxième on s'adapte avec l'âge en vous donnant les exemples comme Bekri. Et le point 3, c'est commencer à épargner. Et quand on dit commencer à épargner, c'est voilà, c'est commencer à mettre en place إنه إحنا ندخروا في شنو هي ديما شقاقة احنا en fait c'est vraiment après كل حاجه كيفاش تنجم تكون معناتها indépendamment من السوم شنيا فليس مع فليس يوليك دايز mais c'est bien de mettre en place ce processus بالنسبه للصغير احنا باغ اكزومبل مع مايا تحب انت تحكي عليها كيفاش نعملوا لي بان فازي et ben en fait maman elle a décidé au lieu que toi fais tous les flous tous les jours et ben elle a décidé de comment tu fais l'épargne toi pas avec moi c'est quoi la solution qu'on a mis pour mettre en fait chacun avec moi et ben on va tous les premiers mois elle me donne de l'argent. Voilà, exactement. J'ai failli dire de l'or. Hein. De l'or dis donc. voilà. نفسر لكم اني en fait مع مايا قلت لها كل اول شهر تجي تذكرني باش نعطيك فلوس تحطهم في الشقاقه اذا انت فلتت لو بروميير دو موا تجيني لو دو جو سوي ديزولي
ما نعطيكش. هكاك مرة أخرى نتعلم. هذاك اكزاكتومون كيك مرة أخرى ما تتعلم. وهذا ان فات اكسبري سي با فورسيمون كو للادخار، مي زاد باش هي تتعلم بلوز او موان الكالندريي لي موا لي جور وكل شيء. سي ان فات يميتر ان بلاس الواحد هذايا. Comme par exemple كل مرة ماما en fait ماشية الغدوة très très tard le 1er novembre oui voilà en fait le 1er octobre. Voilà, c'était le 1er octobre. باش نفسر لكم le 1er octobre نتاع الشهر الفايت نتاع اكتوبر اللي تعدى، moi j'étais en déplacement professionnel et du coup مايا جاتني قبل بنهار قالت لي مي انت لو بروميي ماكش باش تكون للنيكا، كيفاش باش نعمل اني في الشقاقه. اي جي فريمون جي بيان ابريسي على خاطر فينالمون خممت في ديجا حسبت انه باش يوفى شهر سبتمبر باش يجي شهر اكتوبر اي اون بليس لو بروميي جو سري با لا، كيفاش نعطيها قبل ولا نعطيها من بعد باش هي او باش تعطينا قبل. فوالا ديكو عطيتها قبل باش حدثت الشقاقه. سي ترو كول على خاطر قريب توفى وقريب تتعبى. وي تنفسر لكم كيفاش احنا نعملوا زاده باغ لا سويت. وايمون ان فات ايمون يعطيها الياتوارمون، يعطيها كل مره وكيفاش في الشهر ما تعطيها بليزيور فوا وقت اللي يحب هو يعطيها، الا يفضل مثلا من قضيه فريمون سي تري زالياتوار. معايا انيس تو لي بروميي ومع ايمون يعطيها كيكا. الشقاقه هذه تدوم لنا عام كامل دو 1 جانفي حتى كش الفان ديسمبر. فيغ فان ديسمبر مع نويل نحلوا الشقاقه، نحسبوا شنو فيها. Une partie du même nombre pour moi. Voilà, exactement. Et une partie du même nombre pour le banquet. Voilà, exactement. Une partie تاخذها مثلا نحن نحدد البودجي à peu près نتاع لي جو اللي هي تحب تاخذهم. Sinon on peut l'ouvrir comme ça. Oui, voilà. Juste نفسر ميوتا. Une partie تحب تشري بها هي شنو تحب دي كادو. Elle a un budget باش تشري دي كادو. Et bien évidemment processus قبل ما تشري دي كادو il faut faire le tri dans la chambre. Comme les cadeaux لما تستعملهمش نعطيهم des associations. S'il y a d'autres cadeaux, voilà exactement. S'il y a d'autres cadeaux نجمو ننظموهم ونعملوا تصاور مزيانين ونبيعوهم على لو بون كوين bien évidemment. وتمشي بالبودجي هذاك نتاعها للماغازان دو جو، elle fait le tour تعمل حسابات تحسب خاطر نحس عايشكم قبل ما تشريو فيت في عايشكم s'il vous plaît اعملوا comptez très très bien dans votre tête الفلوس اللي عندكم و le jeu اللي il coûte. Voilà exactement. عايشكم. Voilà صحيت ميوتا en fait عايشكم دي خذتها ما عندي. دوكو اكزاكتومون معناتها فريمون elle fait le tour تعرف هي قداش عندها تبدا تحسب شنو لازمها باش تاخذ تال جو وتال جو وتال جو. حاسين هو فريمون سي ان تري بون اكزرسيس للصغير كيف هو عنده لونفلوب نتاعو عنده البودجي نتاعو ونجم ان هو يختار هكاك ما يكونش دون لا فرستراسيون ولا يولي يبكي لك ونحب ناخذ ديكا وديكا وديكا هكاك ديال الديبي نتوما متفاهمين عندك فلوسك باش تاخذ بهم. D'accord. Et le reste, نحطوه في الكونت d'épargne نتاعها و bien évidemment quand elle sera grande تلقاه que ce soit لقرايتها pour des voyages pour oh là là je me la pour des voyages باش تشري كرهبة en fait quel que soit ces projets de l'avenir quel que soit en fait avec vraiment ce sera son épargne. Et à partir du 1er janvier rebelote ناخذ تيرليغ اخرى ناخذ شقاقة اخرى ونعاودوا نفس البروسيس. غابة Voilà, عم جاي غابة exactement. نعاودوا نفس le process نتاع l'épargne. Après c'est notre méthode. Moi je la partage avec vous. كل حد وكيفاش. Voilà, كل حد وكيفاش jusqu'à décembre. Mai, juin, juillet, août, septembre, octobre, novembre. Et décembre. C'est bon, on a compris. C'est 12. On a compris, d'accord, ok, très bien. Voilà, هذه ما يخص le point الثالث اللي هو الادخار. Le point الرابع اللي نحب نحكي عليه je vais parler rapidement, c'est vraiment de commencer la culture financière مع أولادنا avec le jeu. Ou le jeu هو راهو c'est le meilleur chemin بالنسبة 4
بالنسبه للصغار نتاعنا يتعلموا رابيدمون. فما جو تحفون على الاخر اللي هو مونوبولي بور لي زونفون، يعلمهم طول البروسيسوس. سي اون تيت سوسيتي، يعرفوا انه سوسيتي هذيك فيها فلوس، يعرفوا انه فيها بنوك، يعرفوا انه فيها دي ادمنستراسيون، يعرفوا انه فيها فيسك، يعرفوا انه فيها دي تاكس، يعرفوا انه فيها حبس. وهذاك ان فيت سا لي انيسي ان بو. وهكاك افيك لي بوين اللي قلت لكم عليهم، الصغار نتاعنا يوصلوا l'âge adulte avec déjà un processus qui est mis en place par rapport à une culture financière, par rapport à une bonne gestion d'argent. Voilà, pour récapituler, le point lourd, c'est qu'on peut commencer tôt. Le point thani, on s'adapte avec tous les âges, bien sûr avec les exemples à tétronkom. Le point tel, mettre en place l'épargne. Et le point gawa, jouer avec les enfants. D'accord? ان شاء الله عجبتكم الفيديو هذه. طولت عليكم شويه bien évidemment خاطر معايا parfois voilà. Je suis heureuse qu'Amel m'a une vidéo et merci d'avoir accepté de regarder cette vidéo. Oh, c'était très gentil ma chérie. حسيت نقول لكم ان شاء الله عجبتكم بالحق الفيديو. نقول لكم à bientôt في الابيزود الجاي باش نحكيو فيها على les différents QI financiers. À bientôt. نحبكم برشا. بسلامة.